بابا مون کي پرڻائيندو پرڻاء نه ته مان دوا ٿو کاوان. چورن کي پنهنجون ته وڻن ئي نٿيون نه. پنهنجون ڪاڏي ڪيون ڀلا اضحيٰ تي ڪوهون ٿا. خبردار! وڙي وا خليفا مون سان گڏجي هلي ته 1000 رپيا ڏيهاڙي ڏيانس ۽ جلسي وارا ايزي لوڊ جا پئسا به ڪونه ڏينداس. لوهه جي نڙي لڳل اٿس. هي عالمن سان رابطي ۾ هوندو اٿو. جلسو ڪرائڻو اٿو نه خليفي سان رابطو. ڇا ته خلق آئي آ. اڄ اڄ قمبر وارن ٿڪ لاهي ڇڏي. الله اڪبر ڀئي سوشل ميڊيا هلي پئي نه هن مونکي مشهور به ڏاڍو ڪيو آ خوار به ڏاڍو ڪيو اٿئي. هاڻي مان ستن ايس پين جا پروگرام ڪيا. ڪلهه مان کي سکر جي ايس پي فون ڪئي عرفان سمون صاحب ڪلهه فون مونکي چيسين چانهه جو ٽائيم ڏيو 5 منٽ توهان ۾ ڪم آ. مان ڪهڙي مارڪيٽ جي هلڙي ملان تنهنجي مارڪيٽ ايس پي پيا ٽائيم وٺن. هاڻي مون کي ڌرتي چينل ۽ سنڌ ٽي وي جيسين مهرباني ڪيو منهنجو جيسين راشد نه چوندو مان نه ايندس. اسان جو وڏو اهو آهي نه. قائد سنڌ مون کي چيائين يار مهرباني ڪر. ڇو ته هنن هڪڙو ڪلپ ٺاهيو، مولانا فضل الرحمان کي ڏاڍو وڻيو. هو جيڪو عمران واري تقرير، تقرير بهت اڇي ٿي. تقرير نهين سني تم ني ڪجھ ڀي نهين سنا. الله! عمران جا هاڻي ڪم لهي ويا اٿو. ان جو نالو ناهي وٺڻو. خبردار! هاڻي عمران جا ٽپڙ جا پاڏي تي اٿو يا گڏا گاڏي تي اٿس. ۽ عمران جهڙو چريو ڪائنات ۾ ڪونهي. خبر اٿو ڇو؟ پنهنجو پاڻ کي گاريون ڏيندو آهي. ۽ چريو چئبو ئي ان کي آهي جيڪو پاڻ کي گاريون ڏي. نواز شريف جي جڏهن پاڻ ڌرڻو هنيو هئائين نه، تقرير ڪئي، مون وٽ اها تقرير پئي آهي، چي 10,000 ماڻهو ڌرڻو هڻن، وزيراعظم استعيفيٰ نه ڏي ته ان جهڙو بيغيرت آهي ئي ڪونه. هاڻي مولانا فضل الرحمان 22 لک بي بي سي جي رپورٽ آ 22 لک ماڻهو وٺي ويو مولانا ته به استعيفا نه ڏنائين معنيٰ هن جهڙو ڇڙو بي غيرت پروموشن جو وڏو اسان وٽ هڪڙو اهو چوندو آ منهنجي کيسي ۾ ٻه باداميون گهڻيون ٻڌائيندو به پاڻ آ. چوندو آ جيڪو ٻڌائيندو 500 ڏيندومانس. ڇوڪرو اٿي بيٺو مان ٻڌائيندس مان ٻڌائيندس مان ٻڌائي گهڻيون ٻه چي ڪهڙي ڪتي جي پٽ توکي ٻڌايو. اڙي تو جو ٻڌايو اهڙو چريو آ. پنهنجي رب کي سڃاڻو. رب ڇا کي چئبو آهي؟ قمبر وارو هڪڙي جملي ۾ ٻڌائيندم ڏاڍيان چئو سبحان الله زور سان. اڪيلي رب جا پوڄاري ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ. ڇا ته خلق آئي آ جوين وٽ الله. اڃا ته ٻاهر روڊ ڀريو پيو آ، هاڻي ته ديوان به اچن ٿا. ٺٽي جي ايس پي مان کي گهرايو، 1000 مسلمان آيا ته 1800 ديوان آيا. ڪراچيء جا وڏا ڊاڪٽر. پهرين اپريل تي مون کي عاشق فون ڪئي، زرد سائين ڪٿي آ؟ مون چيو خيرپور. چيائين جلدي ايئرپورٽ تي اچ، سکر خير ته آهي؟ بلاول جا مهمان توسان سيلفي ڪڍائيندا. لڙي ملا. نواب شاهه جي ايس پي گهرايو تنوير تنيو صاحب الله I G D I G additional I G Adeeb Faryad 1800 police officer ويٺو مولوي اسد الله کوڙو پيو تقرير ڪري. وڙي وا کوڙا ڇا ٻلي ڇا جلاب. الله جي مرضي آ الله. لا اله الا الله.